بلوچستان ءِ شہر کچلاک ءَ پولیس گاڑی ءِ نزیک ءَ تراکے بوتگ۔ ویل ءَ پد پولیس، قانون نافذ کنوکیں ادارہانی اہلکار ءُ ریسکیو ٹیم ویل جاہ ءَ سر بوتگاں۔ ایس ایس پی آپریشن ءِ ردا تراک ءِ آسرا ءَ دو اہلکار شہید، چوشکہ یکے ٹپی بوتگ۔ آئی ءَ گوشتگ ٹپی بوتگیں مردم ءِ جاور ہم نگیگ انت۔ ہرنائی ءِ دمگ شاہرگ ءَ کوئلہ ءِ کان ءَ گیس ءَ چہ چکار بوگ ءِ سبب ءَ شش کانجن پستگ۔ چیف مائنز انسپکٹر ءِ ردا کان ءِ تہا پستگیں چار کانجن بیران بوتگ۔ آئی ءَ گوشتگ یک کانجنے سلامتی ءَ کان ءَ چہ کشگ بوتگ۔ خضدار ءِ دمگ کٹان ءَ تیرگواری ءَ دو مردم بیران ءُ زالبول ءَ ہوار چار مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا زامات ءِ تیرگواری ءَ ناکو ءُ آئی ءِ برات کشگ بوتگاں۔ ملزم ءِ لوگی ءَ ہوار چار مردم ٹپی بوتگ۔ گڈانی ءِ دریاورد گران نیادی ءُ وام زورگ ءِ سبب ءَ بازیں جنجالانی آماچ اَنت۔ دریاوردانی گوشگ اِنت تیل ءِ نیاداں گیشی ءِ سبب ءَ مئے ادار وتی ہرچ ءُ درجاں ہم سرجم کت نہ کنگ ءَ اَنت، پمشکا ما وام زورگ ءَ لاچار ایں۔ جیکب آباد ءَ 1.5 ماہ پیسر بیپاریاں گوں بوتگیں ڈکیٹی واردات ءِ ہلاپ تاجرانی نیمگ ءَ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں ڈپٹی کمشنر کارگس ءِ ڈن ءَ زہرشانی کتگ، ٹائر سوتکگ ءُ پولیس ءِ ہلاپ نعرہ ءُ گام جتگ۔ 11 اپریل 2023 ءَ پاکستان ءَ منکی پاکس ءِ اولی کیس دیم ءَ اتکگ۔ تنیگا ملک ءَ منکی پاکس ءِ کل 11 کیس رپورٹ بوتگ۔ منکی پاکس یک آرتھوپوکس وائرس ءِ۔ میان استمانی جان سلامتی ادارہ ءِ نیمگ ءَ چہ منکی پاکس میان استمانی جان سلامتی ءِ واستہ ہترہ جوڑ بوتگ۔ میان استمانی جان سلامتی ادارہ ءِ ردا منکی پاکس ءِ اولی ویکسین MVA-BN ءَ منظور داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ آئینی ترامیم ءِ سرا مسلم لیگ نون ءِ پارلیمانی پارٹی ءَ بیسہ ءَ زورگ ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا مزن وزیر شہباز شریف ءَ مسلم لیگ نون ءِ پارلیمانی پارٹی ءِ دیوان مروچی لوٹ کتگ۔ دیوان ءَ مزن وزیر آئینی گہتری ءِ درگت ءَ پارلیمانی پارٹی ءَ بیسہ ءَ زوریت ءُ دیوان ءَ پد ارکاناں شام ہم دئیگ بیت۔ بنشون ءِ ردا دیوان ءَ مزن وزیر پارلیمانی راہشونانی جستانی پسہ دنت ءُ آئینی ترمیم ءِ سرا آہاں اعتماد ءَ زوریت، چشکہ ہمے گمان بوگا اِنت کہ سپریم کورٹ ءِ ججانی عمر ءِ توسیع ءِ حوالہ ءَ چہ اہم آئینی ترمیم پارلیمنٹ ءَ پیش بیت۔ ممکنہ آئینی ترمیم ءِ آسرا چیف جسٹس قاضی فائز عیسیٰ 26 اکتوبر 2027 ءَ داں بطور چیف جسٹس ءِ بستار ءَ نندیت۔ حکومتی اتحاد ءِ نیمگ ءَ چہ جوڈیشنل پیکج آرگ بوگا اِنت ءُ آمدگسی اصلاحات ءِ واستہ ترامیم ءِ فیصلہ کنگ بوتگ۔ اے ترامیم ءَ چہ یک اہمیں ترمیم اے ہم بیت کنت کہ سپریم کورٹ ءِ درائیں ججانی ریٹائرمنٹ ءِ مدت 65 سال ءَ چہ 68 سال کنگ بیت۔ اگاں ایوان بالا ءُ ایوان زیرین ءَ چہ اے ترمیم منظور بیت، گڑا پد چیف جسٹس قاضی فائز عیسیٰ 26 اکتوبر 2027 ءَ داں بطور چیف جسٹس بیت۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، انوگیں حکومت سپریم کورٹ ءَ وتی دل ءِ تب ءَ جج جوڑ کنگا اِنت۔ کراچی ءَ پریس کانفرنس کنان ءَ آئی ءَ گوشتگ، چیف جسٹس ءَ ججانی عمر ءِ درگت ءَ واضح الفاظ ءَ وتی موقف دئیگ لوٹیت۔ ججانی درگت ءَ حال رستگ کہ اے آئی ءِ مردماں، آ ایشی ءِ مردمیں، گڑا عوام کجا اِنت؟ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، امید اِنت کہ چیف جسٹس وت وتی دپ ءَ گوں گوشیت کہ منا ایکسٹینشن ءَ ہچ دلچسپی نیست۔ اے حکومت ءَ آمدگسی معاملہ چیڑینگ نہ لوٹیت۔ آئین یک انچیں ڈاکومنٹے کہ ایشی سرا عوام متفق اِنت۔ I am F ءَ گوں 7 ارب ڈالر وام ءِ درگت ءَ معاملات طے بوگ ءُ اسٹیٹ بینک ءِ نیمگ ءَ شرح سود ءَ کمی ءِ اثرات پدر بوگ ءَ اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی ءِ رجحان اِنت۔ تیزی ءِ سبب ءَ 42 درسد اثاثہ ءِ نیاد ودی بوتگ، چوشکہ اثاثہ ءِ مالیت ہم 78 ارب 14 کروڑ 43 لکھ 11,911 کلدار ءِ گیشی بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ ہفتہ وار اپڈیٹ دیما اتکگ۔ آئی ءِ ردا بازار اثاثہ گوستگیں بیپاری ہفتگ ءَ مثبت رجحان بوتگ۔ سرجمیں ہفتگ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءِ 100 انڈیکس 435 پوائنٹ ءِ گیشی ءَ چہ 79,333 ءِ سرا بند بوتگ۔ بیپاری ہفتگ ءَ 100 انڈیکس 1471 پوائنٹ ءِ سرا بینڈ بوتگ۔ انڈیکس ءِ ہفتہ وار برزتریں سطح 80,016، چوشکہ کمتریں سطح 79,262 بوتگ۔ کانگو ءِ نادراہی ءِ ترس ءَ فاطمہ جناح انسٹیٹیوٹ آف ڈیزیز کوئٹہ ءَ سر بوتگیں یک زالبول ءِ ٹیسٹ رپورٹ آیگ ءَ چہ ساری ءَ بیران بوتگ۔ 40 سالیں زالبول ءِ سیادی موسی خیل ءَ چہ است۔ آ علاج ءِ ہاترا کوئٹہ ءَ آرگ بوتگ۔ زالبول ءِ ہون ءِ نمونی ءِ ٹیسٹ ءَ لیبارٹری ءَ چہ دیم دئیگ بوتگاں کہ آئی ءَ چہ ساری زالبول بیران بوتگ۔ دومی مریض عبدالخالق ہم کوئٹہ ءَ علاج ءِ ہاترا سر کنگ بوتگ۔ 23 سالی اے مریض چہ کچلاک ءَ سیادی داری۔ اثرمندیں مریض آئسولیشن وارڈ ءَ داخل کنگ بوتگ۔ زانگ بہ بیت ہمے سال ءَ بلوچستان ءَ کانگو وائرس ءِ تصدیق بوتگیں مریضانی کچ 30 بوتگ، چوشکہ بیران بوتگیں مردمانی کچ ہپت ءَ سر بوتگ۔ بلوچستان ءَ ابید رجسٹر گاڑیانی ہلاف مہم بندات کنگ بوتگ۔ سیکرٹری ایکسائز اینڈ ٹیکسیشن بلوچستان ظفر علی بخاری ءِ ردا بلوچستان ءَ سئے روچے مہم بندات کنگ بوتگ۔ چہ ایشی ءَ غیر رجسٹر گاڑیانی ہلاف محکمہ ایکسائز ءِ عملہ ہمک ضلع ءَ کاروائی کنگا انت۔ آہاں گوشتگ مہم ءِ نیام ءَ گاڑی ءِ ٹیکس ادا نہ کنوک ہوار دروگیں نمبر پلیٹ جنوکیں مردمانی ہلاف ہم کاروائی کنگ بیت۔ کوئٹہ ءَ چہ راولپنڈی ءَ روکیں کوچ دانا سر ءِ کوہاں کڈ ءَ کپتگ۔ ویل ءَ چہ کوچ ڈرائیور جمیل شاہوانی ہوار سئے مردم بیران بوتگ، چوشکہ 20 ٹپی بوتگ۔ دومی نیما حکومت بلوچستان ءَ دانا سر ءِ دمگ ءَ بس سرا افسوس درشان کتگ، پٹ پول ءِ فرمان داتگ۔ مستونگ ءِ دمگ درنگڑ ءَ تیرگواری ءَ چہ دو لیویز اہلکار ءَ ہوار سئے مردم بیران بوتگ۔ لیویز واکدار ءِ ردا لیویز ءِ دو اہلکار ءَ ہوار چار مردم ٹپی بوتگ۔ ٹپی مردم نواب غوث بخش رئیسانی اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ واکدار ءِ ردا یک مردمے رہائی واستہ بوتگیں زہرشانی ءَ اتکگیں مردماں روڈ پچ کنیں جہد کنوکیں لیویز اہلکار نشانگ جوڑ کتگاں۔